الحقيقة يمكن بالاستفادة من دروس الماضي بالذات في التعامل مع المباريات المضغوطة في الوقت المتأخر من الموسم، كان مستر مارسيل كولر قادر لغاية دلوقتي يعمل حالة تدوير جيدة ويقدر يخلي كل اللعيبة أو عدد كبير منهم جاهز بدنيا للمشاركة، بحيث أن أنت ما بتقدرش تلمس فرق بين أساسي أو بديل. البديل النهاردة بيبقى أساسي الماتش الجاي مع الضغط الكبير اللي الفريق بيأدي به المباريات بهذا الشكل. الحالة البدنية بتاعت اللعيبة والحالة الذهنية لسه في حالة فوقان كويس. مستر مارسيل كولر بعد المباراة في المؤتمر الصحفي نشوف انطباعاته. Okay, es war extrem heiß heute und schwierig, bis wir das erste oder das zweite Tor, zuerst und das zweite Tor geschossen haben, weil wir wussten, der Gegner steht sehr tief, hat aber auch Fähigkeiten, um natürlich auch Tore schießen zu können, um schnell umzuschalten, nach vorne zu kommen. Und das war unsere Vorbereitung, wo wir die Spieler darauf aufmerksam gemacht haben, dass wir natürlich dann auch nach der Pause, der Trinkpause, dass wir schneller nach vorne spielen müssen, dass wir schneller den freien Raum attackieren müssen. Und das haben die Spieler dann eigentlich sehr gut umgesetzt. Und ja, ich denke, das Gegentor wäre nicht nötig gewesen, aber wir sind froh, dass wir dann gleich auch kurz darauf das vierte Tor noch geschossen haben. Dann hat er getan, gestern. وده كان مقصر شوية، لكن احنا كنا مستعدين المباراة كويس. يمكن اتأخرنا شوية في الجون الأول والتاني اللي هما فتحوا المباراة. احنا كنا محطين اللعيبة على طريقة لعب المنافس، ان هما هيستنوا تحت الكرة كتير، ان هما عندهم قدرات كويسة جدا في التحولات السريعة والمرتدات السريعة، وعندهم إمكانيات فيها كويسة، فاحنا كنا محضرين نفسنا لده كويس. لكن الجون اتأخر، فما جت استراحة شرب المية. انا اتكلمت مع اللعيبه، اديتهم تعليمات محدده على كيفيه استغلال المساحات معينه وتحركات معينه نعملها عشان خاطر نخلخل الدفاع ده. اللعيبه استجابت بسرعه للتعليمات اللي انا قلتها في الوقت اللي هو بتاع شرب الميه، ونفذت ده وقدرنا ان احنا نجيب جونين ريحونا شويه. في الاخر مكسب كويس، لكن دخل فينا جون ملوش اي لازمه، ضايقني جدا. يمكن اللي هدى الواحد شويه الجون الرابع، ان هو ده دخل بعد الجون اللي دخل فينا على طول. غير كده طبعا مبسوط بالاداء والرب الثلاث نقط. اتفضل تامر يوسف صوت البلد. طبعا مبروك على الثلاث نقاط النهارده، خطوه مهمه في الزيك هويته ودي 3 بونكت. ولكن متى نرى مشاركه او فرصه كامله لكريستو وكريم الدبيس؟ Wann sehen wir dann eine volle Chance dann für Christo und Dibis? Weiß ich nicht. Ja. Also das ist natürlich immer, wir haben 32 Spieler. 32 Spieler, 11 können spielen. Was würde er machen? سؤال بقى بالعكس، انا دلوقتي عندي 32 لعيب، 11 بس بيلعبوا، اطلع مين بدله؟ فكره في ظل الضغط. لا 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 لا، هو سأل سؤال، هو سأل سؤال دلوقتي بالعكس، يطلع مين مكانه؟ ايوه انا بتكلم، انت عايز تريح لعيبه النهارده عشان انت مضغوط في المباريات. Du hast einen intensiven Spielplan und die Spieler sind müde, dann kann man Chancen geben dann für andere Spieler. Ja, das machen wir ja auch. Machen wir das? Grundsätzlich ist es so, dass ich jeden Tag mit den Spielern zusammen bin, dass ich jeden Tag sehe, wie trainiert wird, und das ist auch nicht immer gleich intensiv. Und jeder denkt, also hier, in Ägypten, weiß ich nicht, allgemein, dass er immer spielen muss und immer von Anfang an spielen muss, aber im Training vielleicht ein bisschen weniger machen kann. Und für mich als Trainer ist natürlich entscheidend, dass ich sehe, wie sie sich im Training bewegen, was sie tun und ob sie sich reinhängen und ob sie wirklich alles versuchen, aus sich rauszuholen und ob sie auch Enttäuschungen, das gibt es immer wieder, dann wieder aufstehen und weitermachen und dranbleiben. Und das ist das, was ich beurteilen muss. Und nicht jetzt, ob jetzt jeder im Kader spielen kann und jeder im Kader spielen muss. Und ja, das sind die Unterschiede. طيب هنتكلم بصراحة بقى في الموضوع طالما اتفتح. أنا المدرب اللي مع اللعيبة كل يوم،
انا اللي بشوفهم كل يوم في التمرين، بتكلم عامه مش على اسماء معينه. لما اشوف لعيب مكسل ما بيديش كل حاجه في التمرين اديله فرصه ليه؟ هل انا مطالب ان انا ادي فرصه لاي لاعب واحد ابقى ظالم؟ لو في لعيب بيتمرن كويس بيعمل كل حاجه وواحد تاني مش بيعمل كل حاجه، انا ادي اللي ما بيعملش كل حاجه؟ هل ده منطقي؟ فده ما بتكلمش على حد معين، انا بتكلم عامه. انا اللي موجود كل يوم، انا اللي بقيم التمرين. اللعيب اللي ما بيلعبش عليه دور انه يبين نفسه في التمرين اكتر من اللعيب اللي بيلعب، ان هو يبقى عنده رغبه، عنده عارف ان هنا للاسف في مصر ما اعرفش عامه ولا في النادي الاهلي بس، كل لعيب عنده تصور ان هو لازم العب ولازم العب 90 دقيقه ايا كان، بلعب كويس بتمرن كويس بتمرنش كويس لازم العب وخلاص. هي مش كده، انت دلوقتي بتتمرن كويس هتاخد فرصه، ما بتمرنش كويس يبقى زميلك اللي بيتمرن كويس هو اللي هيلعب. ما فيش حد بياخد فرص عشان خاطر اسمه او عشان خاطر الناس بتحبه، الناس بتلعب عشان خاطر انا بقيم الناس على تمرينها، اجتهد اتمرن كويس هتلعب وتاخد فرصه. ده اللي اقدر اقوله في الموضوع ده. مارسيل كولر، في البدايه عايز اشدد على ثقه جمهور الاهلي فيك قبل ما اسال السؤال. الحاجه الثانيه، النهارده حصل وقتتين مع كهربا، اللعيبه بيهدوا له الاهداف اللي بيسجلوها والجمهور بيند عليه. الفتره اللي فاتت قال كلام كتير جدا، مستر كولر خلاص هيرجع كهربا بعد الداخليه، لا ده مش عايزه، لا هيمشي. لو حابب تعالى عشان تحسم الجدل ده خالص واللي ممكن يعمل لك اي مشاكل في الفرقه الفتره الجايه. Wir als erstes dann, wir haben volles Vertrauen an Sie als Trainer. Das ist nur vorab, bevor ich denn meine Frage stelle. Jetzt haben wir gesehen, Kahraba saß draußen. Die Spieler haben ihm jedes Tor gewidmet. Die Fans haben ihn auch gerufen. Es gibt sehr viele Gerüchte. Kahraba kommt zurück nach dem Klärspiel. Der kommt nicht zurück. Der wird komplett entlassen. Er wird komplett suspendiert. Kahraba braucht ihn nicht mehr. Sie haben jetzt die Möglichkeit, und das ist natürlich Ihr Recht, zu antworten oder nicht zu antworten, das zu klären, damit das dann nicht mehr Gerüchte gibt über dieses Thema. Was ist aktueller Zustand? Kahraba kommt am Sonntag zurück. Kahraba, meine Jum al-Had, auf dem Ring. Ich gratuliere Ihnen für die Leistung und den Sieg. وجود محمد الشناوي الفترة الأخيرة بعد العودة من الإصابة بشكل أساسي باستثناء مباراة واحدة أعتقد لمصطفى شوبير، هل ممكن نشوف في تناوب ما بين مصطفى شوبير والشناوي، ولا في ظل ضغط المباريات والمنافسة على الدوري هيكون صعب الفترة الجاية؟ Sie haben dann davon gesprochen, dass Sie ein bisschen verärgert waren wegen dem Gegentor. Jetzt die Frage dann, wir haben Schinaui gesehen in letzter Zeit im Tor. Dann ist es möglich, dass wir auch Ufer sehen in nächster Zeit ein Spiel zu bekommen oder ein paar Spiele zu bekommen oder dass man nur rotiert in diese Position, oder ist es so, dass die intensive Spielplan verhindert, dass sie in diesem Position rotieren? Nein, ich habe das ja eigentlich schon mit beiden besprochen und wir haben auch gesagt, okay, für die Torhüter oder auch jetzt eben für Schenaui, dem Spiel heute, weiß nicht, zwei Schüsse oder drei sind vielleicht Richtung Tor gekommen. Also das ist natürlich wichtig, dass der Torhüter muss dann für diese Situationen bereit sein. Und das ist nicht jetzt die, mehr die körperliche Arbeit, sondern mehr die geistige Arbeit. Und ich werde das mit denen besprechen. Aber es ist schon auch vorgesehen, dass Ufa noch, auch noch zum Spielen kommt. أنا كنت اتكلمت مع الاثنين بشكل صريح. عموما النهاردة الماتش بيبقى مرهق جدا للحراس المرمى، ممكن الناس بتتصور ان انا ما جاش عليه غير ثلاث كور، واحده بس تقريبا او اثنين اللي جم بين الثلاث خشبات، فلكن الارهاق الذهني على حارس المرمى في الماتشات اللي زي دي، لانه بيقعد 90 دقيقه لازم يركز 100%، لان هي بتيجي عليه واحده او اثنين بس، فبقى الجهد اللي عليه عصبي ذهني عنيف بيأثر كمان احيانا على البدن. لكن انا طبعا عندي ثقه كامله في الشناوي، هتكلم معاهم الاثنين، لكن بالتاكيد اوفا هياخد فرصه لعب الفتره الجايه. شكرا.